ጥራይ بمجمرتا سلام طنان نتمنخو ابزان زرقح زلنا فيديو ويزانتا بشير سبسكرايب كومنت زياده خطعبينا كتسلطنان بتحتنا نحاتتكو نابتا زان تخبلكم زانتا هرمون هيكتي ترخين صحافي زانتان كبرون برهانه بارت 1 ቋንቋ ልቢ መቼም ብፍላጥ ኮነ ብዘይፍላጥ ናብ ዕውልና ወይ ረሳሒ ወዛቱ ዳርጋ 50 ሚታዊ ተበልና ምግናና ይኮነን ገሊኦም ናብ ረኽቢድዎም መንባር ሓሲሞም ይመርጽዎ ገሊኦም ጥጡሕ ወይ ምቹእ ኮይኑ ስለዝራዮም ወይ ኣድናይ ተሓሳስባ ፀገም ቁሩብ ስለዝጎድሎም ይመርጽዎ ሓደ ከባቶም ከማርሳልእና ክንዛረብ ተኾይና ዛንታ ሄርሞን ሂክትዩ ንገለስ ክኸቡ هيكتي للزواح هيكتي كبدك بزاوتو حليفا داركا ملوخة ما يزوحو هيكتي وتحسر شدش عامات هوعي الماز نبر كبول عناد نام نقسناد السفاكر المزولنان من اسايو هيكتي أبحنتي سلسة زعبلاتا صبابين بفغري بحالتي حبيو هيكتي أديو معرتي تبحال مسوز حبي ودحات النئو بنيام يسمو بنيام إسان حدن زونن دلدل منسايو بنيام أديو أيفلتانيو نعو مسحرسات دحري حدا معديا كابس حلم بموت تفليا تنك موتا بما نايقودنا نفاس لزعتوا بزي لبوا هيوت حلفت بنيام ولا قوا اتخابت كرخبو زخيل كابدي محرتا تلقسلو عقوبا يكونن اتافلو يتمسطو طوبادي سلازي استماقرا وتريو مسلو ديوزجنا هيكتي عمنا وعيب مخانو وترو قفلو عم مقدا 50% تخللو محرات كم سما محرت يوتيا بزي فلالاي بحنك غيم عبيوم هيكتي حدو داس لزخني حنك غيم عبيو داركا اتا هيكتي تبيل سمون بهم يالكي باتو ودعسر شدشي 15 كله دقيقة زاوتو يصلوا نيرو اتمنتاي وعوي حنقوي زنبره حدا معالتي تحقوز حدا معالتي تحزني خا نيكتوين اتا معالتي قصرا حليا دبخ بلتو زياملو أبتغى عدهم زنبرة ديكا كحنبسي وعلو نقوهو ساعة شوعة زوزي
ኣይተመለሰን ምሸት ሰዓት 4 ገዚርዋ ሽዑናይ ምመፀን ሓወታትካ እቶም ናይ ዓዲ ደሊኻሉ ስለ ዝበልዎ ይመጺኡ ናብታ ዝፃወቱላ ድኳን እንዳቤተ ወልደ ክመላለሱ ኢሎም ግን ኣይረኸብዎን እንታይ ከም ዝደልይዋ ኣይፈለጠን ፍርሒ ግን ነይርዎ ፍርሒ ሕቡእ ምስጢር ዓይኑ መልእኽቲ ከተመሓላልፍ ዝድሌት ክትመስል ተግተግ ትብል ያውዒላ ግን ኣይገደሶን ናብ ገዝኦም ክልተ ኣንጎሎ ክተርፎ ከሎ ኣንስቲ ጥራይ ጻዕዳ ዝለበሳ ሕጂ እውን ናብ ካልእ ግምታት ወ ጸበል ጥንቀት ይበለ ንዕኡ ጸላም መዓልትያ ንእሽተይ ምዃን ዝበለጸ ምንባርዲ ዝበሃል ህክቲ ንእሽተይ ኣይኮነን ግን ሕንቃቐ ንእሽተይ ገይርዎ እዩ ሓሙሽተ 30 ናይ ምሸት ዝነበረ ንገዝኦም ቀሪቡ ስጉም ኣቢሉውን ኣብ ኣርፌት ካንሸሉ በጽሐ አንኳዕኪሑ ዝኸፍቶ ግን ኣይነበረን ፍርሒ ነይርዎ ፍርሒ ሕቡእ ምስጢር ጥርጣረ ነይርዎ ናብ ዓዲ እንዳባሓጎይ ዝብል ሰናይ ሓሳብ እንዳባሓጉኡ መንገዲ 2 ሰዓት እዩ ክብገስ ደለየ ንብካሲኑ የጋሩ ኣብ ገዛኻ ሕደር ዝብል መልእኽቲ ዘመሓላልፋ ክመስላ ብርቱዕ ዘገበራ ዋላ እኳ ምስጢረ ጋሩ ተዘይፈለጦ ሕልኑ ግን ገዛኻ ሕደር ዝብል ሓሳስ ምስሊ ሕሽኹ ይብሎ ነበረ ኣቋርፆውን እንዳሰማዕ ኣድርጎ ሓዲሩ ንጉሆ ዳሃይ ወለዶ ክገብር ምስ ንፋስ ገዛውቱ ክሰማማዕ ንላዕሊ ጠመተ እንዳሰማዕ ኣድርጎ ኸይዱ ብጽቡቕ ተቐቢሎሞ ዳርጋ 8 ሰዓታት ናይ ለይቲ ድቃስ ኣይወሰዶን ዝደቀሰለን ሰዓታት ውሕዳትን ዝነበራ ንሰን ከማን ሓሳብን ጭንቀትን ዝዓብለለን 8 ሰዓታት أربعة 30 ናይ ለይቲ ተበራቢሩ ንገዝኡ ክኸይድ ደለየ ጸልማት ስለ ዝነበረ ግን ክሳብ ሰዓት 5 ዝኸውን ተጸበ 5 ምስ ኮነ ቀስ ገይሩ ኣብ ፊት ገፊቱ ንገዝኡ ተበገሰ ንገዝኡ ቅርብ ክብል ከሎ ርባሽ ድምፂ ናብ እዛኑ ተጸግዐ እና ቀረበ መስከደ ምሕረተይ ዋይ ወደይ ዝብል ዝተሓዋወሰ ድምፂ የእዛኑ ክሰምዕ ፈቐደሉ ኣይኣመነን ከይኣምን ዘይእምኑ ሕቶታት ኣብ ውሽጡ ኣንደበት ተኸፍቱ ከረጋግፅ ስለ ዘለዎ ካንሸሉ ኸፊቱ ብናህሪ ኣትወ ብርግጽ ሓቂኡ እቲ ሰምዖ ግን ንሂክቲ
حق أيكونن تمنتاي يأذانو تلقيتن قرارو زي سمع دمص هابي يعينتون النار سلمات كستمقرا تقددا كوتا كل نفسو كابسر حق ورزي حراي زي خبركم سمعتنا بارت 1 أوزي تزازي مالا بارت 2 زغبصل سنبت تزبينا قال زقولنا نقرات كتحبرنا كتصحفلنا بتحتنا نحاتتكم سلام كنا